أنا مثل مصطفى محمود أو سيد هدانو ناي بشر أرفق شني أو أنا ودور أنا كعانا شو من إنك أنا نما مثل نومنا ها سلطان نومنا ها جراد وحنا مثل مصطفى محمود أو سيد ناي بشر أرفق شني وحنا دور أنا مصطفى محمود أو سيد إيش كان حدا ينحوس نفت هذا واحد اللي قصو ويدي كسو هي يهمني دويت ما حد إلى عريض وروح حاصل يسكب حبان كل واحد واحد كده ما هي أروح هاي المام قال هذا الكل يحكم قال طبعا أشا يوح جرد كا يوديشا دقن كا يديجان كا قرر راو أو كتر سن قبل كعين ayaa kulan warbaahineed halkan ay ku qabteen waxay si adag uga soo horjeesteen hadal shalay ka soo yeeray qaar ka mid ah waxgaradka deegaankaasi aad cadeeyo ka tirsan gobolka Sool halkaas oo shalay lagu soo dhaweeyay Daawud Cashuur Warsame oo isagu sheegtay inuu yahay isinka guud ee beesha Faqashini waxgaradkan waxay raali gelin ka dalbaday waxgaradka deegaanka aad cadeeyay inay raali gelin ka bixiyaan hadalkaasi dambiga ku ah guud ahaan gobolada Sool sanad yacayn iyaga waxgaradka deegaanka qararay hoosta ka xariiqay in isinka guud ee beesha uu yahay سلطان محمود مصطفى أوسيد هورنا لوجو على مساري ديجان كأدعى دي بيشون أنا لهين وحيسنا وحي الشيغان إن داود عشور وسمعوا يهين الشعبة كانت ترسم بيشة فقشيني ها تانا وحن نوضع أن وغشقين كريم وكيلو قاهين قودهان بيلاها داقا قبلاد الصور السناقي عين إيا بيشة فقشيني وحا هالكان أغهورين تي كهالي تيف عاقلك قود إيا بيشة سي أحمد موسى محمد إيا قار كمد وحقرد كيودياشة ديغان كاسي رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أولا إله بام مهله ما أنت وحنا هل كان إيش الصحافة ذي كان نكوقا بالني حدانو نهاي بيلوين ترير في قشني أدون كي عالم كي يا صومالي ملك سيتشوك تبع أنو جارسينينا إن حيش على أرعد يكاد عاي وحلق حمادي يهين وأنو عمبارين إنه داد كاب بيلوين ترير في قشني لغن كيسي يمسيري كيسي مدح قوستي وانو عمبارينينا حقيقيا داود وان رير فقشنية فقشن نمدي صدوري ماينو دوري ماينو حكتن نمدي صدوري ماينو بل سد ما عي خلدن باقالي ووصل متقانا يهنتي ميل قروح بدن وصل لمرين وحان كلو عمبارينينا وضياشا لغن كا قاركود عقاشا هايين dhaqanka ku xad gudbay waxaan leenahay arinta ayada xaal iyo boolajis ka bixiya dhaqanku wax lagu safaado maaha wax guurguura maaha aan waa dhagdhag ma guuraano dhaga geel ma guuro nin saaka in sadanadiisa la farfareeyo oo lagu mataqaanay gafa diyaar u ahi ma jiro oo lagu mataqaanay gafa diyaar u ahi ma jiro ragini odayaasha aha ee xuqaasha aha waad isgaranaysiin saxaafadaad ka muuqateen waad soo dhaweyseen waxay ahayd arintaasi arin aad iyo aad aadinkuna wax isugu yeesheen dhaqankii soomaaliyeed oo dhan aad ku gafteen ka bixiya idinkana waa idin cambaareynayna dadka kale ee shacabka ahaa ee la khalday iyadana waxaan u leenahay gifka aad samayseen uga soo hoyda ummada soomaaliyeed iyo beelweynta reer fiqishini waxaanu halkan ka cadeynayna waan cadeyn ba u baahnayn caalamku waa ogaa Sultan Mustafa sidii loo doortay waxaan u maleynayaa isin sida loo doortay wuu yara adduunka la isaga yimid karaamadii iyo ilhaamadii iyo sharaftii adduunka iyo ummada Soomaaliyeed buu wataa isagaa isim noo ah isagaa hoggaan noo ah isagaa dhaqankayagiya sagaara laba tun oo la kala qalam ma leh dhaqan kale oo aanu arinta mataqaana u daba fadhinahay ma jirto dhaqan kale aanu dooranayna ma jirto waxaan leenahay ninowna taasiyaysan rajo ku gelin ninowna taa mataqaanaayay ha u arkinayaa yira ha u arkin Mustafa waa Suldaan Soomaaliyeed waa isin isimada Soomaaliyeed ka mida taa waxba ku soo celin mayn waxaan leeyahay beesha reer fiqishini meel kastay joogtaba shirkan aanu qarar ku qabannay ah meel kasta aad joogtaan dal iyo dibadba ka qabta ku cambaareeya arrinkaas xadgudubka ee aan hore inoo soo marin oo aan mataqaanaayay dibna aynaan mataqaanaayay arrintaasi aynaan u filayn oo u malayn maayo nin dambo arrintaa hungureynayahay inuusan jirin waayo sababtoo ah sunnada xumi ha laga leexdaanu leena waa sunna xun oo aan maanta ina dhaqin waxaan leenahay beelweynta reer fiqishini meel kasta aad joogtaan ba cabaareey ummada soomaaliyeed waxaan u sheegaynaa inaan isim kaloona matala jirin aan halkan isugu nimo waxa weeyaan arrintii shalay ka dhacday arcadeeye
oo raga beesha ah ay soo abaabuleen oo been abuurka ahaa een in looga hadlo een arintaas maartay ee baan ku furanayna oo ajanduhu yahay allah wuxuu leeyahay yoo ladeena aamanu ku ilaahay nabi rumeyay oo ittaqullaah allah laga cabsado leeyahay ilaahay laga cabsado ittaqullaah وقولوا قولا قولا قول سديدا توسان قول توسان او لا اله الا الله محمد رسول الله اكو قولا يا وحي لمده قولوا قولا سيدي يصلح لكم الهي وحو هاجينيا او ايدين وناجينيا اعمالكم عملياتكم الهي وناجينيا او بركينيا او هاجينيا عملك اللي تمادين او دنبه وحد يليسين قول وناجسن او سديدا كو قولا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنبي ذنبيالكين أنا إلهي ودافيا وذنبيالكين أنا إلهي ودافيا وإذ كثر ترى يا عداد إلهي منطقة أن يقول وأنا أكسر مصلحاتك هذا الشيء وي. ولا أنا هاي رافق شني اسم بولي يا هاي إلا ما اسم مالي سلطان مصطفى محمود أو سيد با اسم واه وحنا لو دورتي على عدايي أدون كنا وأغلى مدرة وأسكوتي من كاسة اسمها غير فلشني لما أنتي وحلاي اسم كالوتشرة أما أنا متلا أما أفكا يغكوها لا متشرو ما نتشرو اسم كالي وحلاي رجل على عدى شركة اللي نينا الحديبة دورا ودي يا راك الراعي الأفكين يدخلون اسمك لما يعني اسمك دورتين على عدل ودورتي السلطان مصطفى محمود أو سيد بوها من كان مالا إنه كل دورة نظر إنه سوى فاني مشرين إن الأرن كان سوى كالك شانا وآدي آدي وآدك تهي وحفي عن معها إيش غير في قشني اسم وحيلي هذا السلطان مصطفى محمود أو سيد اسم كلا أولا بعد ماله مانا دوران رجع نينكا قرب تشوك تكميدا شعب كبيشة كميدا سوق البيئة ديغان كالي عدية كينا يلوا اسم حكان نقدين حكان التوبات كينين اسنب الشديس حكان بد نقضو قفتالوية وبيش خير فقشني بقى لقو قفي تلي يدبت بس سلطان محمود أو سيد بقى لقو دورتي إلى ملك استو سوماليا قبل هذا أي دكتور الله ينا سيدري جهرب الشيعي أنت على عديك على الصحافة ده داود عاشور وكل شيء كان يقرأ تقول إيرف قشني إن أي بنت هاي أو كبن أبورتي وأنا لدورن هو يا شخص إيرف قشني كم ده بانو عديني إنا إن الدمبابين هو الله سعداء قرب تاجن إيه كهل وأي مدح جوستين بيش رفقش بيلوين ترفقشني وأنا ثالل لك جا هين وبيش وأي اسم لاد هاي واسم كاسي أوي هاي اسم صوماليات مجي عيسان ليا مصطفى محمود أو سيد ولو دورتي دقمة أرعى دي قبل كا صول لابد يكون يلحي طبنكي كاسا أو أه اسم إسقى سلطان نوع isagaan metela waxa meesha ka hadlayna way dambabeen ku raacsanahay intii iga horeysay intay tidi baan ku raacsanahay waa siday u yiraahdeen waxaan ku darayaa aan shanta Soomaaliya markii la doortay shanta gobol ee Soomaaliya ee aynu Soomaali ku nahay أما حر هايهين أما مستعمر هايسته ميل أن لوغا إمن قول لغا اعترافين وعن شبكي سحاجر لوغو هيني مدفتو تا إني سيدات تاي وهي شوغي با مرخاتكا وحنو با قد بنا آن ورطو قفك حدي وردام عو إنو إساو حمان إسكا سمي يساق أفكي سنة ده محان كو داحتا يعقلي سنة ده وحان سنو عبدينين هذا الله هالكا كبحي iya magacyada laga sheegay inay meel xun mareen meel ay xun inay mareen bismillaahir rahmaanir rahiim allahumma salli ala sayidina muhammad wa han salaamaya ummada soomaaliyeed meel kasta oo ay joogto assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh inta ka badi
وحان حد كيغا كو بلابايا أرنتا إيادا هل كان وضياشي إيقور أي كسو كاقاهد لين سيدا يوقاهد لين وي سيدا يوقاهد لين وي هنوغو واح إيدا وآن إيادين أيو أما عمبار قونيا كل فنيا مجرتو هاي شيء أرنتا إيادا باشو سلطان بايلهي ومدى سوماليو دور لنباء وقيد سلطان كلي إيا قراد كلي مدنبا مأتيرو فيها تن مقع الله سبحانه وحسوره قليا ما يأها الله صلى الله عليه وسلم نهلكم وحنك السلام يا صحافة دكال دوان بلين يرادة عقاشة وضياشة نقربوتك نمان انت أفكر هيرفك شنقواشة تل يدوان ملي تشوغان با وحن لي هاي أرنتي هالكاشة لي كد عضي يا أهيد أرعدي كد عضي وحن لي هاي دادك سميدو كصولابت سلطان ومصطفى محمود أو سيد ومدى الله أرنبا دورتي هير فشني أرنبا دورتي تدكو دنوية غانين وحان لايه هاي تدكا شاري قفك قيستيو إلما الريال وكسو النقضة وحان سلام يا بلشادة سومالي وين تقرر رئيس قوتيمي في قشيني يور ربحان تبا يو مدى كلي تاقرسن وحاوية أنه سلطان يو ومصطفى محمود أو سيد سلطان باشا في قشيني أما سوماليات با waxaan matala mustafa maxamuud oo seed hadaan u nahay beesha reer fiqishni oo aanu doorano ku caanashumna ninkana nima matalo noomana aha suldaan noomana aha garaad waxaan matala mustafa maxamuud oo seed ninki kale xumeynayay ninki kale ee